ہر جا تے ساکوں ملݨ واسطے سݙی کھڑی ہے۔ کئی دفعہ میں اونکوں آکھے، میکوں زمین اچ نہ سݙیا کر، اتھاں اونویں اساں بدنام ہوں۔ ساݙے تے لوک اونویں چوری دا الزام لا رہے ہن، پیندے تاں اساں چرس ہوں، ہلکی پھلکی نویں نویں شروع کیتی ہے سے۔ اساں کیڑھا کوئی لوکیں دا خون پیندے ودوں۔ سمجھ تاں ہݨ بلو پتہ نہیں کتھاں رہ ڳئی، ساکوں سمجھ نہیں آندی بلو دی۔ سݙوا تے ساکوں آپ غائب تھی ویندی ہے۔ فرمائشاں ایویں پیندی ہے ساݙے تے۔ کیا چیکدا ٻیٹھیں اتھاں؟ او بسم اللہ۔ ٻہو، ٻہو سئیں، ٻہو، ٻہو۔ اڄ تاں اتھے ہی ٻہہ رہو، کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، اتھے ہی ٻہہ رہو۔ اڄ تاں ڈیوو بس بݨے ودو، ہاں؟ ہاں، نہیں، میں اݙے تے ونڄو، لائٹاں لوٹاں، میں پورا ماحول بݨیا پیا ہوندے نا۔ صدقے ونڄاں، کیا حال ہے؟ ٹھیک آ، تیرے سامݨے ہی آں۔ نہ، او تاں میرے سامݨے ہی۔ کوئی ملݨ دی کوئی چنڳی جاہ ہی لبھو۔ زمین اچ نہ سݙیا کر، لوک ولا جیڑھا نا، پتہ نہیں کیا سمجھدن۔ اے زمین تیری نہیں؟ ہاں، اے ساری اپݨی ہے، جتھاں تک تیری نگاہ ویندی پئی ہے، اپݨی ہے۔ زمین بھاویں لوکیں دی ہووے، فصل تاں اپݨی ہے نا۔ کیا مطلب؟ محنت مزدوری کریندوں بابا، محنت مزدوری کریندوں۔ ہاں۔ اے زمین پکا تیری ہے نا؟ ہاں، پکی زمین ہے میݙی۔ پکی زمین۔ نہ کر، پٹواریاں آلے ڳالھیں نہ کیتا کر، محبت آلے ڳالھیں کیتا کر۔ زمین ہے تاں نہ پچھیا کر۔ تیں قبضہ کرݨا ہے؟ میں تیکوں ہک فرمائش پاتی ہے۔ فرمائش تاں پاتی، میں ڳیا ہم۔ اوویں تاں میں ڈھیر فرمائشاں تیکوں پاتیاں۔ میں ڳیا ہم رات، تہاݙی فرمائش پوری کرݨ، اڳلے اٹھی پئے ہن۔ ہاں۔ کیا مطلب؟ او رات کوں میرا کاروبار زیادہ چلدے نا۔ ایسا کیڑھا کاروبار ہے جیڑھا رات دا چلدے؟ بھائی، پیسے گھندوں، لوکیں دے پاݨی دے وارے جھلیندوں رات کوں۔ ہاں، توں کیا ساکوں کیا چور سمجھی کھڑی؟ اساں ہوں چور لڳدوں، چور لڳدوں، سارے کوں چور لڳدوں۔ جیندی کوئی پھٹی چوی ونڄے، بدلی نہ چاتی ہے، جیندے کوئی کماند کپی ونڄے، بدلی نہ کپے۔ سارے کم اساں کریندوں، بھئی ساکوں ٻیا کوئی کم کینی، چوری توں علاوہ کوئی کم کینی۔ لوک ایویں آہدن۔ تیݙی فرمائش میں پوری کر آیا جانو، پریشان نہ تھی۔ سچی؟ تیݙے واسطے تاں میں گردہ ویچ ݙیواں۔ تیݙا۔ ہاں؟ تیݙا میرے کوں فرق ہے؟ گردے ہکو جیہے ہوندن۔ اے تاں کہیں نہیں، ݙیکھ، چیک کر۔ یقین من، ایسا ہتھ ماریم کہیں دے پیو کوں پتہ نہیں لڳا۔ ہتھ ماریم بھائی، پیسے ݙے تے ہتھ ماریم۔ ہاں۔ ہک ڳالھ تے ݙس۔ ہاں۔ توں میری ہر فرمائش پوری کرینا ہے۔ جی ہاں۔ میری ہر ضرورت پوری کرینا ہے۔ ہاں۔ میں جیڑھی شے منگاں، میکوں اوہا توں ݙینا ہے۔ ہاں۔ اے توں گھن کے کتھوں آنا ہے؟ موبائل والی دکان توں گھن آیا، ٻیا میں کباڑی توں گھن آیا؟ اے نہیں۔ اے مال، پیسہ کتھوں گھن آنا ہے؟ پیسہ اے ݙیکھ، اے پچھوں مکئی ݙیکھدی پئی؟ اے مکئی ہے؟ ہاں، اے اپݨے واسطے پیسہ ہے۔ اے تیݙی ہے؟ اپݨی ہے، ٻیا کیندی ہے؟ واہ واہ۔ اے تیݙی ہے؟ آ توں ساکوں ہکے رومال تے ہکے لنگے ݙٹھی، توں آکھیں اساں غریب ہوں۔ ہاں، جتھاں ونڄ ٻہوں، ایویں سمجھ ہر شے اپݨی ہے۔ پریشان نہ تھئی کر۔ ویسے اے آندے کتھوں ہن؟ اے کپیندوں۔ کیا؟ اے۔ اچھا، اے؟ ہاں، کہیں دے پیو کوں پتہ نہیں لڳݨ ݙیندے۔ مزدوری تے کپیندوں نا۔ مزدوری تاں کہیں ٻئے کوں پتہ لڳ ونڄے، ادھار منگ گھندن۔ ہاں۔ ہاں۔ جی۔ شادی دا ہی کوئی سوچو۔ میرے باقی بچہ ککھ نہیں۔ ہاں جی، پچھلی دفعہ 15,000 دا سوٹ گھنوا ݙتم، 20,000 دا اے سوٹ گھنوا ݙتم، 35,000 دا موبائل گھن ݙتم۔ ایݙے ݙیکھو، نیرا پھٹیکا نہ پاؤ، کوئی نکاح والے پاسے ہی آؤ۔ میں جیڑھی ڳالھ پچھی، پہلے اوندا جواب ݙے سکدا۔ کیڑھی دا؟ پیسے تیرے کول کتھوں آندے؟ جتھوں وی آندے، گھم پھر تے تاں تیرے کنے آندے۔ تیکوں کہیں پریشانی ہے؟ توں میری ہر فرمائش، ہر ضرورت پوری کریندے۔ ہاں۔ کتھوں آندا؟ کتھوں آندا ہے؟ تیکوں ایندے نال کیا؟ توں امب کھا، تیکوں ڳکڑی گݨݨ دی کیا لوڑ؟ جتھوں مرضی میں پن تے بھاویں ݙیواں، تیݙی فرمائش تاں پوری کریندا نا۔ سچے عاشق ہوں اساں، او پاڳل ہوں اساں۔ سارے پاسے دے جیڑھے پھٹیاں چݨیندن، کوݨ چݨدے؟ کون؟ میں۔ ہاں۔ ٻیا؟ اے الڳ ڳالھ ہے جو چݨدا رات کوں ہاں۔ ݙینہہ کوں گرمی لڳدی ہے نا۔ میں رات دا ٹھیکہ گھدی کھڑاں، ترے چار سرچ لائٹاں لوا تے۔ ہاں۔ ولا میں چݨدا رہاں، جیں ویلے پوری وستی سم پمدی ہے۔ وستی دا کوں کیوں چݨنی ہے؟ وستی ݙینہہ کوں کم کریندی ہے، میں رات کوں۔ ساݙا انہاں دا جوڑ رلدا نہیں اصل وچ۔ ہاں۔ پیسہ آمدے اتھوں۔ ہاں۔ ہیں؟ ٻیا کیا کم کریندے؟ بس ایہو کرینداں، ٻیا میں ہݨ ملک ریاض ہاں جیڑھا 30، 40 کم ہوون میرے۔ نہ، او تاں رات دا تھی ڳیا۔ ہاں۔ ݙینہہ دا کیا کم کریندے؟ ݙینہہ دا بس اے پکے سگریٹ بݨا بݨا تے پیتی رکھدوں۔ پیندا میں ترے چار ہاں سرور واسطے، میں کوئی نشئی کینمی۔ ایویں کہیں ویلے تیری یاد اچ پیناں، جݙاں توں نہیں آمدی نا۔ میرا سہارا ایہو بݨدی ہے چرس۔ ٻہوں پیار کریندے۔ میں آہداں تیرے نال میں ٻہوں زیادہ پیار کرینداں۔ آئی، کتنا کریندے؟ میں آہداں اے 50 ایکڑ زمین جتھاں تک ویندی پئی ہے، ہاں۔ ہیندے کنوں زیادہ پیار کرینداں۔ سچی؟ ہاں۔ میں تیکوں ہک ڳالھ آکھاں، توں میری منیسیں؟ ہاں، آکھو۔ ٹائم کڈھ کے 2 منٹ واسطے مر ونڄ۔ صرف؟ ہاں۔ مر تاں ڳیا میں تیرے تے۔ ہائے۔ ٻیا چوکھا مراں، میں جیندا صرف لوکیں دے واسطے وداں، اندروں مویا وداں۔ مہربانی کر، اپݨی ماں کوں آکھ، ہاں۔ تیݙا رشتہ ݙیوے میکوں۔ ہاں۔ اوئے آپاں کوئی گھر وساؤں جتھاں ڈھیر زمیناں ہوون، فصلاں ہوون، ہوندے ادھ اچ گھر بݨاوݨا آپاں، تاکہ دور نہ ونڄݨا پوے روزی واسطے۔ اپݨا کم ہی ہوئے نا۔ ہاں۔ گھاہ کپ گھنݨے لوکیں دے۔ ہاں؟ ہاں، لوکیں دے مطلب مزدوری تے۔ ہاں۔ او پئی میں تھوڑی دا کپیندے رہندوں، ہاں۔ توں بولا ہݨ کریں ڳالھ اڳی تے کہاݨی ٹور۔ میں اماں نال ڳالھ تاں کر گھناں۔ ہاں۔ پر لیکن تیکوں تاں گھر آوݨا پوسی نا۔ تے اماں نال ڳالھ کرݨ واسطے تیکوں اے چرس چھوڑݨی پوسی نا۔ اے میں چھوڑی آمساں ٻاہر۔ ٹینشن نہ کر توں، ہاں، تھری پی سی وائی کھڑاں۔ پکی پکی چھوڑݨی پوسی۔ پکی پکی چھوڑ ݙیسوں۔ ہاں۔ ہاں، تیرے پچھوں ہر شے چھوڑ ݙیساں میں۔ ول گاݙی تے آوݨا پوسی۔ گاݙی تے امسوں، ہاں، ایمبولینس تے امساں۔ او یار ہے نا میرا چلیندے والا، وقتی طور دے اتے جیڑھے کوئی لاش نہ چاوݨی ہوسے، میں آکھساں میکوں گھدی جل۔ گاݙی ہے نا او وی۔ کینا، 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 وݙی جیل آئی۔ کیا لین گاݙی چھکی آواں گھر؟ جیل آئی، جیل آئی۔ آ، جیل آئی، آ، ٹھیک ہے۔ تے نال نہ ترے چار گارڈ ہی ہوون، ماں میری دی نا تھوڑا جیہا رعب پے۔ رشتہ گھنݨ آندا پیا، میں قبضے تے آندا پیا۔ ٹھیک ہے، ترے چار گارڈ ہی آ ویسن۔ ہاں۔ توں ہݨ ماں کوں منا، میں ذرا روزی کر کے نا، نویں نویں فصل تھئی ودی ہے۔ تے اپݨی اماں کتھوں گھن کے آ؟ او ہے میری اماں اپݨی وی، کیا بازاروں ملدن کیا؟ ابا۔ ابا وی ہے پیا۔ گھن آ نا۔ پورا ٹبر ہے، سارے کوں گھدی آمساں بس۔ نہیں، ٹھیک ہے، میں ویندی پئی ہاں۔ ہاں، جلدی ونڄ، ݙو پچھوں میری روزی the time تھیا کھڑے۔ کیا مطلب؟ اے مزدوری تے گھاہ کپیندا پیا نا۔ ہاں۔ گھاہ کپیندا پیا؟ ہاں۔ چل ٹھیک ہے، توں گھاہ کپ۔ اے موبائل سم ݙو چلاویں۔ ٹھیک ہے نا؟ زونگ والی سم لازمی چلاویں، ساری رات فری منٹ نا اپݨے کول، نکل ونڄ۔ سچی؟ ہاں۔ سچی؟ ہاں۔ میں ویندی ہاں، ونڄ کے تصویراں چھکدی۔ چھک، چھک، چھک تصویراں، لیکن شہر اچ۔ تیرے نال۔ ہاں، شہر اچ ٻاہر نہ کڈھیں۔ چل۔ ہاں، گھن۔ ٹھیک۔ آئی فون کولوں زیادہ رزلٹ ہے، جلو۔ چل ٹھیک ہے، بائے۔ بائے۔ ہاں، ہائے۔ ہر ڳالھ تے میرے کولوں سوال کریندی ہے، پیسے کتھوں آندے؟ موت پوی، تیکوں کیا پتا؟ ہیں، کماوݨ کتنا اوکھا ہے۔ ساری وستی سمدی ہے، ولا میں روزی تے نکلداں۔ اڄ میکوں لڳدے رات والی ساری مزدوری والے پیسے موبائل تے لڳ ڳئے۔ ہݨ تازہ واردات کتھیں پاوݨی پمسے۔ متھا ݙینا ہیں کوں ٻیا ڳیا گھاہ کوں۔ نکل، واری گھنݨی ہے۔ ہر شے رہائی کھڑوں، اللہ دی مہربانی تھیسے، اے سلاد پتا لائی کھڑوں، اے سبزیاں لائی کھڑوں، چقندری ہے، بھنڈی ہے، بس اللہ برکت پیسی ہݨ۔ اور انشاءاللہ ضرور پیسی، محنت کیتی کھڑے ہیں، اللہ مالک ہے۔ او منشی! جی سائیں۔ او اتھاں کیا کریندے کھڑیں؟ او لیٹ ہئی ڳیا نا، میں اتھاں بسترا لائی کھڑا، میں کہ ریسٹ کر گھناں۔ بس ہݨ کر گھدی؟ یا۔ ہتھ دھو تے جلدی آ۔ جلدی آ۔ پاگل نہ ہووے۔ اوئے، جوارے کون بڑا ودے؟ اوئے، آ کون ہے؟ پکڑ۔ ہیلو۔ او کیا جیڑھا وی ہے جلدی ٻاہر آ، اساں تیکوں ݙیکھ گھدے۔ کیا کریندا پئیں؟ اے کون آ ڳئے نامراد روزی دے ٹائم؟ اڄ نہیں سے بچدے، میکوں لڳدے خطرناک بندے دی جوار ہے۔ عذاب پے ڳیا اڄ۔ ہݨ ݙاتری پئی اندر۔ چلو ثبوت تاں کوئی کائنی، متھا ݙیندا میں انہیں کوں۔ ہاں، کیا ہے؟ اوئے ایݙے ٻاہر آ، جلدی آ۔ چھیتی چھیتی آ، تینوں اساں ویکھ لیا۔ جلدی ٻاہر آ، کیا کریندا پئیں اندر؟ کجھ کائنا، کجھ کائنا، میں اللہ دا بندہ اپݨا، کیا ہے وے ٻاہر آ، ٻاہر آ، کیا ہے، آ ڳیوں، کیا ہے؟ کیا اندر کریندا پیا ویں؟ او یار، ابا میرا چا چوچا دیسی۔ اچھا۔ سویر دا نہیں لبھدا پیا، میکوں لبھیندا ودا، میکوں جوار جو آواز آندی پئی ہے۔ میں چوچا لبھݨ ڳیا ہم یار، کتھے پتہ نہیں۔ او تیݙا گھر تاں اتنا دور ہے، چوچا اتھوں اتھاں کیا کرݨ آ ڳئے؟ ݙیکھو چوچا ہے نا، اے ہݨ چوچا پکڑیسوں، چوچے کنوں پچھوں بھئی توں اتھاں کیا کرݨ آئیں؟ ہݨ میں تاں نہیں ݙس سڳدا، چوچے دی ڳالھ ہے۔ کہنا سائیں؟ ہاں، صحیح، صحیح کہنا پیا۔ اے ساݙی جوار ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تہاݙی ہے؟ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہݨی ہے ماشاءاللہ، ایں دفعہ فصل تہاݙی بڑی کامیاب ویسے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ چودھری نوں سݙ، اڄ ایندا حساب لینے آں۔ میرا حساب کیا، کیا گھنݨ بھیڄا ہے میکوں؟ ساکوں پتہ ہے توں نامی گرامی چور ہے۔ ہاں۔ ساکوں پتہ ہے چنڳی طریقے۔ واہ، نامی گرامی چور، میں چوریاں کریندا، میرے متھے تے لکھیا پئے۔ واہ بھئی واہ، چوچا لبھیندے، اگر چوچا نہ لبھیا تاں میں چور ہاں، جے لبھ پیا تساں چور ہو۔ تے ݙوجھے چوراں دے متھے تے لکھیا ہوندا، او چور ہوندے نے؟ ہاں؟ یار، تساں ہݨ ایویں شک کریندے پئے ہو، چوچا ݙیکھ گھنو، پچھ گھنو۔ اچھا۔ لبھ گھنو، کیا ہے؟ پچھوں، توں چل اݙے چودھری صاحب کول چل۔ ڈیلی دے ساݙے ݙو ترے ڳنڈھڑیاں جوار دی کپیج ویندیاں نے۔ وے ڳنڈھڑیاں کپیج ویندن، ہݨ میں کپیندا رہندا کہ میں تہاکوں چور لڳدا؟ ڄلو چودھری صاحب کنے تھیندے آں۔ بس اے ہکو توں ہی چور ہے، چل، چل، چل۔ اوئے منشیا، آ ونڄ منشیا، کتھاں رہ ڳئیں؟ او ہتھ دھوݨ تیکوں آکھیا میں، دھاوݨ دا آکھیا میں؟ پتہ نہیں یار، کم چور ہن، کم ہک بھیڄو، شام کر ݙیندن۔ پاڳل تاں نہیں اساں؟ خدا دی قسم ہے، ہیں کنوں چنڳا کوئی بندہ ٻئے ملازم رکھ گھنے۔ اے چودھری صاحب، آ لو۔ اے کون ہے؟ چودھری صاحب، اے جوار کپی ویندا ہے اپݨی ڈیلی، جیڑھی تساں آہدے وے نا چوری تھیندی پئی ہے۔ ہاں۔ او ایہو کر کے ویندا ہوندے، ایہو۔ کھڑو سئیں، میری ڳالھ سݨو چودھری صاحب۔ جوار منہ نال تاں نہیں کپیندی؟ کائنا۔ ݙاتری نال کپیندی ہے؟ ہاں۔ کتھے ہے؟ ہݨ کائنا کپی ہوسے نا، میں آہداں روز ݙو ترے بھریاں میری فصل دیاں غائب ہوندے ہن۔ ہاں۔ میں تاں پریشان ہم بھئی مسئلہ کیا ہے؟ نامراد تیرے نال اتنی محبت کریندے ہیں، اتنے پیار کریندے ہیں، توں ساکوں ایک کم تے لا تے کھڑی بھئی چوریاں کریندی توں۔ او سئیں، اللہ اللہ کرو، بس انہاں نے جو تہاکوں آکھ ݙتا بھئی او ڳالھ سچ ہے۔ بھئی کپیجی کݙاں ہے؟ ترے چار ݙیہاڑے پہلے نا۔ ہاں۔ بھئی ہݨ جوار دے نالوں وی کوئی لنگھسے او چور ہے۔ کائنا۔ بھئی اساں تہاݙے اتھوں دے ہمسائے ہیں، اساں تہاݙی جوار پھیر ہی نہیں سڳدے۔ ساݙے غریبیں دے اتے اتنی پابندی ہے۔ اوئے غریب ہووݨا گناہ کائنی، ہاں۔ چور ہووݨا گناہ ہے۔ ہاں۔ تیں کیتی ہے چوری؟ توں کیتی ہے، تیکوں پکڑ نہیں آئے؟ اوئے دھاڑ، اوئے ݙس، ݙس، تیں کیتی ہے چوری؟ نہ۔ میری ڳالھ سݨو۔ دیسی چوچا۔ کتھاں ہے؟ ابا چا آئے سندھ چوں۔ اچھا۔ ہاں، پرسوں دا غائب ہے۔ ول؟ ابا میکوں روز مریندے، ونڄ دیسی چوچا لبھ آ، جوار چوں میکوں آواز آئی ہے چوں، چوں، چوں دی۔ میں وچ وڑ ڳیا۔ میں کہا دیسی چوچا ہے، ابے نے رکھاوݨا کھارا۔ میں کہا ایکوں پکڑنا ہے۔ اوہ پکڑݨ ڳیا تے اے منحوس آ ڳیا، آکھے چوری کریندا پئیں۔ چٻالا، چوچا ہے، زمیندار ہے، او فصل چ وڑدا کھڑے او۔ گھر دے کھݙے چ ݙیکھ، محلے دے نامرادا، اتھاں کیویں چوچا آ ڳئے؟ او ݙیکھ آیا سی میں، او لبھیندا، لبھیندا، لبھیندا نا، میں ایݙے وڑ ڳیا، عذاب۔ تیری ڳالھ توں لڳدا پئے بھئی تیرے تے میکوں جیڑھا شک ہئی نا، او اڄ پک تھی ڳئے۔ میری ڳالھ سݨو بھائی۔ ہاں، ہاں۔ اتھوں چاؤ بندوق۔ ہاں۔ ہیکوں گولیاں مارو ہتھ تے تے لتیں تے۔ اے مرے نا، ہاں۔ اپاہج تھی ونڄے بس۔ ہاں۔ چودھری صاحب، گولیاں مارو، ہتھ تے تے لت تے نہ مارو۔ کیوں؟ کوئی جگہ چینج کرو، کیونکہ درد تھیسے، تاکہ ہتھیں نال میں کم کرنے ہوندے ڈھیر سارے۔ لتیں نال تہاکوں پتہ ہے میں۔ تیری پسند دی تیکوں سزا ملسی۔ ہاں۔ ٹھیک ہے، ایویں کرو، لتاں ٻاہواں کپ تے، ہاں۔ ہیکوں سویٹر بݨا ݙیو۔ بعد ہیکوں ریڑھی تے پا تے بازار چھوڑو، منگسی تاں کھاسی، پتہ لڳسی بھئی چوری کیویں کرینی۔ ہاں۔ میری ڳالھ سݨو، لتاں کپ گھنسو ہیں، ہاں۔ لوگ کیا آکھسن؟ کیا آکھسن؟ چودھری نے مزدور دیاں لتاں کپ ݙتن، ہونکوں فقیر بݨا تے پنویندا پئے۔ تہاݙے اتے ناں تھیسے، اساں تاں پن گھنسوں، اساں تاں غریب بندے شروع توں پندے آئے ہیں، سزا چینج کرو۔ ایندا مطلب سزا تیکوں ݙیوں، ہاں۔ لیکن چینج کر ݙیوں۔ چینج کر کے۔ میری ڳالھ سݨو وے۔ ہاں۔ ایندے ادھا اتنا اتنا ہتھ، ہاں۔ تے اتنے اتنے لت۔ بس اے تھوڑے تھوڑے پیس لہا تے سٹ آؤ۔ بس اے ٹھیک ہے؟ کیا فائدہ؟ کیوں؟ چھوٹے چھوٹے پیس لہیسو، ہاں۔ ادھا ہتھ کپ گھنسو، ہاں۔ اے وی کپ گھنسو، ہاں۔ ادھا پیر کپ گھنسو۔ ہاں۔ کیا فائدہ میکوں ݙساؤ۔ کیوں؟ کپݨے تے سامان پورے پورے کپو، کہیں دے کم تاں آون۔ ضائع کریسو، اتنے قیمتی ہتھ ہن، ہیں ہتھیں نال میں بڑے بڑے کارنامے کرینداں۔ میں تیکوں سزا ݙیوݨ آندا، مارݨا نہیں۔ ہاں۔ تیکوں ݙیکھ تے لوک عبرت حاصل کرن بھئی چوری چوہدری دی نہیں کرݨی، پورے جہان چوری کرو۔ لیکن چوہدری دی چوری نہیں کرݨی۔ کوئی ٻئی سزا ݙیو۔ تیکوں اینکوں میں کیا ڳالھ سݨو، رسا گھنو موٹا۔ ہاں۔ موٹا رسا گھنو، ایندی ڳچی چ پاؤ، تیکوں لٹکا ݙیو کھمبے نال، بس۔ کھڑو، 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 کھڑو۔ ہݨ ݙیکھو جی، موٹا رسا چا آمسو، ہاں۔ ڳچی اچ پیسو۔ ہاں۔ میں نہ مرے، میری گردن دا درد نکل ویسے۔ مہینہ میں پورا ایں کیتی ودے رہساں، کوئی فائدہ ہے؟ میری وی گردن دی موڑ نکل ونڄے، کوئی ٻئی سزا ݙیو۔ ڳالھ ٹھیک ہے، ہاں۔ ڳالھ ٹھیک کہندا پئے۔ بھئی ایندا درد نکل ڳیا ول آپاں کوں علاج کراوݨا پوسے۔ چوہدری تاں میں آں علاقے دا۔ ہاں۔ ساری مصیبت میکوں پئی ویسی نا۔ بالکل، بالکل۔ ایکوں ایجھی سزا ݙیو جو ایکوں مرے نا۔ بھئی تڑپدا رہوے، تڑپدا رہوے، بس۔ میں تاں آہداں کسی ایکوں غوطے ݙے ݙے کے مریندے۔ ہاں۔ مکا لے، مکا لے۔ کیوں؟ کسی اچ غوطے ݙے ݙے تے ہݨ کے ذرا میں جوان ہاں۔ ہاں۔ بھئی کسی اچ پاݨی ہے اتنا۔ میرا نک بھلا چھلیج ونڄے، کوݨ ذمہ وار ہے؟ اے ڳالھ صحیح کیتی، سمجھدار چور ہے۔ کوئی پاگل تھوڑی ہے۔ ہاں۔ میری ڳالھ سݨ، توں اپݨی سزا آپ چا ݙس بھئی توں کیا سزا ݙے؟ میری سزا ایہا ہے کہ اڄ توں بعد میں تہاݙی زمین اچ نظر کائنا آساں۔ میں ایں علاقے چوں کتھیں ٻئے پاسے منہ کر ویساں، میکوں اپݨے ٻالیں دی، ماء پیو دی یاد ستیسے۔ اچھا۔ میرے واسطے او ݙکھ کافی ہے چوہدری صاحب، اوندے کولوں وݙی سزا میں تہاکوں کیا ݙساں۔ پردیسیاں دے ݙکھ ونڄ تے ݙیکھو، جیڑھے پردیس اچ رہندے پئے، اوئے۔ انہیں کولوں پچھو، اپݨا علاقہ اپݨا علاقہ ہوندے۔ اوئے۔ اپݨے ماء پیو اپݨے ماء پیو ہوندن۔ اپݨے ٻال اپݨے ٻال ہوندن، مونجھے تھئے پئن 5، 5 سال توں۔ میں وی چاہنداں میکوں ہک ویزا ݙیو سعودی عرب دا، 5 سال واسطے میکوں اتھوں روانہ کر ݙیو۔ بس ایہا سزا ہے میری، ایہا سزا ہے میری۔ منشی، ہاں۔ بینک تے ونڄ۔ جی ہاں۔ ایکوں 5 لکھ ݙے۔ اچھا۔ ایکوں ویزا بݨوا ݙے۔ اچھا۔ ایکوں اپݨے ہتھیں اوندے جہاز ٻلہا تے، اچھا۔ ایکوں بھیجو۔ ایندی ایہا سزا ہے، دوبارہ اتھاں نظر نہ آویں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں آہداں نظر ہی کرنا تاں 5 سال واسطے ویساں۔ ہاں؟ کتھوں نظر آساں میں، ہاں؟ جہاز ہوا اچ ٻلہاوݨا ہے، بس ایئں اݙے تے ڈھے پوے۔ ہاں۔ اے کݙے آ ڳئی ہے؟ چبالا پاگل سمجھی کھڑے ساکوں؟ نہ، نہ۔ تیکوں پیسے ہی ݙیوں، تیکوں جہاز۔ میری ڳالھ سݨ چھوکری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے تیرے منہ کوں حیا کیتی کھڑے ہاں، اتنا پیار کریندے، اتنی محبت کریندے، بھئی توں اوندے نال ہوندی۔ ہاں چبل، اے چوریاں کریندے۔ ہیں؟ ہاں، اے چوریاں کریندے۔ توں چوریاں کریندے؟ بس توں وی رل ونڄ انہیں دے نال کہ میں چوریاں کرینداں۔ اوئے میں چوریاں کر تے کیڑھے تاج محل بݨائی کھڑاں؟ امدے ساݨ توں ہی میرے تے الزام کر گھدی، دیسی ککڑ دا چوچا لبھݨ واسطے جوار اچ ڳیا۔ ہنے الزام لاتے، ہنے پکا کیتے۔ ہݨ میری ڳالھ مک ڳئی ہے، ہݨ رپھڑ نہ پاویں، 5 سال واسطے ویندا پیا میں۔ ڳالھ سݨ، ایہو کم کرا ݙیواں، توں راضی ہیں؟ اگر اے کم کرے تاں ول ٹھیک ہے۔ چوہدری صاحب، میری سݨو ڳالھ۔ ہاں۔ چور اپݨا ہووے یا پرایا ہووے یا گھر دا ہووے، ہاں۔ چور کوں سزا ݙیوݨا تہاݙا فرض ہے۔ اے ڳالھ کیتی۔ اوئے، توں میرے واروں ہی، میرے واروں ہی۔ اے ہوندین عزتاں غیرتاں، ہاں۔ دیہات دیاں، چبالا۔ دیہات دی ہک دھی بھیݨ سارے علاقے دی دھی بھیݨ ہوندی ہے۔ ہاں جی۔ چبالا توں چور ہے، تیرے نال محبت کرنی، وے ہیندے منہ کوں ݙیکھ، نامردا کوئی مزدوری کر۔ اے میں تیکوں بخشیندا پیا ہیندے منہ کوں۔ نہ، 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 بخش نہ، نہ۔ جی میرا بخشیندا پیا، نہ، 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 ایݙی منصف نہ بݨ۔ چنڳا بھلا ویزا ملدا پیا، 5 سال واسطے ویندا پیا، میرے نال ہی، ہنے دے نال ہی۔ بس میری ڳالھ سݨ۔ چوہدری جی ویلے معاف کریندا پیا، تیݙا کیا ویندے؟ پہلے میکوں ڳالھ کرݨ ݙے۔ ہاں، اے سچی ڳالھ کریسی۔ چوہدری صاحب، معاف نہیں کرݨا۔ ٹھیک ہے۔ اگر اڄ تساں ہیکوں معاف کر ݙتا نا، ہاں۔ اپݨی وستی دا کوئی ٻیا بندہ اٹھ کے، ہاں۔ ایویں چوریاں کریسی۔ او آکھسی اگر بدلی کوں معاف کر ݙتے، ویزا لوا ݙتے، ساکوں ہی لوا ݙیسی۔ ہاں۔ ہیکوں ݙیو سزا۔ بس ول پتہ ہیکوں لڳے۔ ہکو سزا ہے۔ ہاں۔ ہیکوں تھاݨے ݙیو ونڄ تے۔ اوئے، اوئے، میری ڳالھ سݨو۔ اوئے۔ میں تیکوں ݙواوݨ ہی توں سزا آئی ہامی کہ ایندے کنے میری جان چھٹے۔ اے میکوں سݨویندے چوچے، میں پسینی ہاں مرغے۔